مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. عيسيٰ! خالي هن کي سا حڪم ڪر صاحب، ڪنهن کي مارڻو آ، ڪنهن کي دسڻو آ. اڙي ناهي مارڻو ناهي دسڻو، رنگيلو ته غائب لڳو پيو آ. في الحال هن ولايتي کي ڳوليو ته لالو جي جيڪا ٽنگ ڦڪي آ نه، ان جي تهه تائين پهچون. الو، هو ادو وڏو ۽ ادو ننڍو نه، تنهنجي اچڻ تي ڏاڍو اعتراض ٿا ڪن. ڇو اعتراض ٿا ڪن؟ هڪ وسپ چڱا ڪونه اٿن ٻيو وري منهنجي اچڻ تي اعتراض ٿا ڪن. يار حالت آ. انهي ڪاندن ۽ ريوس جي آمد رفت لڳي پئي آ، اها نه ٿا روڪين. باقي آئون ڪاروباري ماڻهو جي اچان وڃان ٿو ته ڪهڙو ڏوهه ڪيو مون. بابا ڌوڙ پئي آ اهڙي عشق کي جيڪو پيريء ۾ خواري جو سبب بڻجي. اڙي نڀاڳا عشق لڳئي ته پوء پڇندوسانء ته. ته ڪيئن ٿبو آ خوار ڪنهن جي پيار ۾ ائين نه. ملوڪا او منهنجي پياري ملوڪا. ڳالهه ٻڌ، ان ڪني وات سان منهنجو نالو نه وٺندو ڪر. اهو ڇا ٿي چئين؟ منهنجو وات ڪنو ڇو آ؟ منهنجي وات ۾ وري ڪهڙو ڀنگي ٻوهارا رکندا. چانهه ۾ گهڻي کنڊ ته ڪونه وڌي اٿئي نه؟ نه نه، ڇو؟ توکي به شگر ٿي آ ڇا؟ نه نه، شگر ناهي. دراصل تنهنجي هٿ جي جيڪي چانهه ٺهيل هوندي آ نه، مون کي هونء ئي مٺي لڳندي آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.